Kuno tana la la hanga woni aja ibanga tu ben kuntu ga mojara na khiji banga be ka kas godani khabenu jajaba ha ifin se nu karre wengi wengi 1 6 1 2 2 3 o tambe ku go wamboni zompan hada 1 6 zompan so banga ijaba na dute wengi 1 6 Ya bo ujari amba wanu bazi heferi arjana mot 1 6 1 2 2 3 9 2 9 6 4 The Bluetooth device is ready to pair. Hello. Alayhi salam wa rahmatullah. Bere gula mazra dam se ver de divna ne vra khase. La vira jira. Aye. አየህ ከን ወጥ ቀባው መቃ አየህ አየህ ኢንሻአላህ አየህ አየህ ገለጦ ማየህ ረቢ ጀነት አረብ ያቀነለ ሰው አየህ ኢንሻአላህ አያን ንጎና አብሽሩ ማየ አሰላም አለይኩም ሰላም ወራህመቱላሂ ወበረካቱ Bluetooth device is connected successfully. አበ ወራራና ማራባው ረጋዞ በሃንጋ ኦዞ በሁ ወዲና ረጉ ኸጂ በንጎ ኻንካና ማራኻዩ ኡንጉሲ ቦታ ዘከበ ሃደገዩ ሆኖ ጉራሳቲ ደበንጎ እስቲኒ ሙቴማ ኡሁ ወደገይ ሲገበ ዋኔ ወህ ገቱ አደበን ኦንካቡና ካታሪ አርጃና መቲ ዋከነ ረቢ ጋሪ የኑ ባዳሲናስሪ Iraguto rako ohun wota katana jiranga bagata kala bamiti biya yuranga tana ban hija walika bangara ahajibuti khaja ohun wala tu mazakara hetu namachinka jirara gantara hajubu tana hetu jira wal darara khaisafu warisi ibasu maqadara zamana mamale njiru gafaturan wani beina silahu kabarane nyura خبر سي سي وراه احدى عشر ارجانا متي وكان ربي غواري ينو بدا سنسري ني بينا بكرا وهم وبرنتنا ايسا احدى عشر كجيب برسي سان وخنا دوبي زين كفسي سشنيسا اتنا ترجب وزي مسكر سيسا Nsila wa rajubutu bini saarzangu hafeduz arudi zutumani madamza Okhafudatundabu utukula makheisa Ya boleiso wa ninsinja udageisa Wachubuta nadisa waburusi hongeisa Mbekhitu ufteisa Otisintolu darri Arijana mati wakane rabbi gamari Wienu badasi nasri Ya namararaga wa soba masakaru Ya khanama meka chubu dantararu Bekhi diliraga chubu gahunjiru Nkabu guyaburu ukharajala guru Raga kheti nipa murti khatimuru Mekam tatadiru ati guyaburu
Enyukita atasi inyye namni zigargaro Tolenja usila warriti kafaru Ndagenye kanjene wehunge hataka yugaro Uwanhimatu ubaru Umenu malala uzri Arjana mati wakane rabbi gamare Wehunge nubadasi nasri Arraati asi inyye ragaso babatang Akhiran beytu wanajisi eggatang Wajire jawati kob khasara matata Karshi me kav kabri ye gurgurat elata Akharra chubbu ragaba tev si jalata Aho gadu te kabri zente kamita ata Isa si gargan wara omu wachidu fekitata Nabu fula rabbi walgahu jirata Aga fasi ghasi fe ye nidatan telata Chubbu ragaba hon laftu si fakata Aboru kita nisi ye akani jabata Gavazi zangu wanjatangu akhotu nagargari Arjana mati wakane rabbi gangari Wehenu badasi nasri Yabo gerinama ahanga chubbu si khasasangu Ifi chubbu tehesile chubbi si zangu Akajete raitu fisi karasi zangu Ati tanadayute wehenu ragabata fisa Sobarakan kamli wani sakupi zangu Asi tulake chubbu chubbu ragasi zangu Wanabani nkamne wehenu si turata si zangu Najisni najisa ahakam si se kubri Arjana mati wakane rabbi gari Wehenu badasi nasri Lala wal gurrate Wehenu zalim nini Chubbu khalifi dengata kinte isani Sanna marra ragu ya anfakatani Chubbu ragu tehima Wehenu osuma bekhani Sabo bekhatuma ibidayatani Daicha ayo rabbi khaysan sudatani Namarrate chubbu gurra gina layta Ditani yatani ozo lagaysani Ya Rabbi atiragam omu wakani didusani Ozo omu wakani didi akute jarri Arjana mati wakane Rabbi gamari Yenu badasi nasri Zalim ni zalima omu wawaji wali galim Hijibaji fiji wali kakatali Kanaji jilisi Inna alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nasta'firuhu ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار معاشر الإخوة والأخوات أهيئكم بتهية أهل الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته إخواني جزاكم الله خير جزاء وبارك الله فيكم ربي سبحانه وتعالى بقرب نجيا ولتن ديبس أرانتنا ميكا خغرتي خلي وججر أما خدوكبو أما خاجانا بفتي أما خشيطان نمي أفي بودا جيب كتن الرحام بسو أنغن قبو دوب ربي سبحانه وتعالى إسن قناني إساتين نيما إساتين فرنة إساتين طول إساتين طول إسن التولي بكتنا أكا غرتي خخان ربي سبحانه وتعالى حرارا غورا چيسي أكا حرارا تتاتي تا
تائي بناتي أكغرتي نمغرتي ريدونا دورتي باديا خيسا ريدونا غرتي أمريكا زا ميكا سينا زا سدي أبونجيني أبونجيني مي بنا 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 جو تكتي غرتي نمنخون ربي سبحانه وتعالى بك خيري تنا تائي إغتايتو تائي إغت وهذا من فضل الله وهذا من فضل الله تنتوار ربي سبحانه وتعالى يسنين فدي تنوان خالق نغرتي ربي نسين أومي يسنين فدي بكتم بك خيريتي أرى دوبوان أرغوتين أرى هير صلاة يخاو شروط صلاة تخرر دوبان دوبين دوبا يدو جبدو أما إن شاء الله صلاة في سومن أقف ولن نتبرا نويتو درسي دام نجر درسي دامني صلاة في سومنا قفا براتشو شروط صلاة ويتجنو مالي شروطني وانجويتو قتيانو تربان دفو يوربي جي سومنا الرأي مالتو سومنا بالليس سومنا مالتو قرتي ركوغا با اي اركان نساء مال سومنا مالي بفر باجس أكما في الرافان إنكرتي سومنا جاني أولودا صلاة مالي مو أكمي مو كزما سومني رفع صلاة دا أما دورة سندراني تنو جرتو تشروط صلاة دات إرقودة نمني خيني كرتي ولا لمار أدو جرو أدو بيخو نمني كرين إخواني نمني خيني نمو كرتي أبليان كيني ورر كرتي أسرير ركال لما مو أفوري مو جيه غافتو جر إذن قومي غرتي أمتهمان بيني أسرير ركا أفوري مو ركال لما جيه نما غافتو أمني أسبهي برسيسو دبون إدو غرانا ونيات أمني وابرتي أسبهي برسيسو دبون غرانا ونيات وانا جايبات أسبها أمت برسيسا ديرو أسبها أمت وان صلاة تيما يا إندان دارنا إذن تنافذ بنمني شروني صلاه مالي صلاه خنغرتي مال برباجيسا وري صلاه غرتي يرو رباسه صلاه ارلا لغوديساني صلاه ساني خولق ابني غرتي غلغله غلچنكنا اررا دوبچوتين وقتي صلاه رت دخول الوقت صلاه رتي اررا دوبچوتين يقول له اوارا قرتي بيخا صلاة خنا تديسي ورا صلاة بيخا تديسي چو وسيفر راتاو اسريس كمال لالني وقلقل والين دوينا اي زوريس اسرير رقائي فرنجاني ودوما منت ودوما غندجراني وا واي اجائبا دبي تيساني ارى ارى قدي اجائبات ايقا ارى قرتي سرقين تيسان تتي واللال إذن شروط صلاة ويتجنو شروط ويتجنو مال جتشو ليوخ جنو تاتي شروط ويتجنو يا إخواني هي رأيتو ويت شروط جنو أفان رباتي شروطني واني سملي انتان وان قرتي شرط إيسايو أرغمتي ملي انتان أكا واجبات صلاة دي في أركان صلاة يو جانقرا قرم واجباني صلاة أكا سبحان رب العالى فا سبحان رب العالى يو إرام فتة سجد الساوي قوتا ممال قوتا أركاني صلاة يو مال مال فا إني قرتي سجد الساوي بكنبو أركان صلاة را أكا قرتي ركوة فا إرام فتشو أكا سجود فاير رامفتشو أبدا بكمبو سجود ساوين بكمبو أركان صلاة الرح يو أركان ننجران نبات على الصلاة صلاة نبدا أكس واجبات صلاة دي في أركان نقر أكار أمه أكسي كبه ويت شروط صلاة جان شروني صلاة ميكا سغل مو سدد وري سغل جي مالي دان وري سدد جيو مالي في مال لكاون شروني صلاة آئے چو. إذن نما کرتے
شروط صلاتا هيميو اتين نمنجرم بينجر شروط صلاتا مي هيمي ميكا نولكا ويو جانين خيرم بين نجرايتو اذا نمني وانت كسيرا سيوم بين كنما صلاتون صلاتا سيرا سام بين سيرا كبا بيتك ويتريتن بيتنا سيرا يزي برتن لو سيرا بيتنا جان ونجفت سيرا قبت ربي سيرا لفخاي سيرا تيغرتي من خيبول جتو لفخاي جر سيرا تيغرتي مسجد سينتي تباتو لفخاي جر خالقني رب العزت والجلال سيرا صلاة لفخاي جر سيرا سومنا لفخاي جر سيرا حج لفخاي جر سيرا غرتي توحيدا لفخاي جر إذن إرغدان نما أكا غرتي سيرا صلاة بيني وهذا لا شك في ذلك شكين قولين ولكن إخواني ونجرو نمني خنيس برچ في قباو خبر سيسو برسيسو في قباو إتا ميديا فيسبوك نجاني ميديا يا إيت يا إيمالين قبو ميديا فيسبوك كنترول قرون دن ديسو نمني ميديا فيسبوك إن كنترول قدا خنكنا خنكنا كمار جو قرده فيفو مراتا نمني فيسبوك قرر رتاية دين نما خنا كنترول قدا خنكنا دبتشون قبو خنكنا يچون قبو خنكنا مراتا في فيا في قرده ونجر يقوله إذا نمني أسر رب به فائدة ونساق أبو براتي ثم أجير راجلو ميديا فيسبوك أنا بنتامي يقوله أسبه ثم ونسا فائدة أبو دبته ديمو خيسا خانس أسبه ثم ونسا فائدة أبو براتي شوفه ديمو أنقسم أنقسم فائدة أنسا خنا علتي مراتوما مراتوما أكسي تنافو أران تنا كم عدد شروط الصلاة عدد نقرتي شروط صلاة ميكا شروط صلاة مال جتشو شروط صلاة عدد ني وري غرين سغل جان وري غرين سدد جان وري سغل جي إزالة النجاسة تيدان إزالة النجاسة نمني توقف فكينا وچو فنچان قب دو يو, فن يو صلاة جاكين نقوم مثلا فنچان قب آجنو فنچان جولين رتيرا فنچان جاكتان غيدين وفده سلاتان سلاتان يون الرام فده سلاتين ايغان السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله جيبودا يون جاكين نخي يخون فنچان قباتشو يادده ايغان سلاتين مال قلو قب سلان نسن باطي لمو موهمان قب لال وري غرتي شروطا ازاله النجاسه كيس جرا شرط ازالاتي ازاله النجسه في الراديم سيسون مثلا شروط مو واجب يوجن يو شروط ينني سلامي بطلا بده سلامي يو شروط امتي ينني سلامي سيئ مالف اتدوف نسن اما دبينا كسي غلطوف دليل او جيغرتي رادو بنايتو دليل او جير رادو بن تنافو تناف ولا لدو شروط اني صلاه مالي سيري صلاه مالي صلاه مال تبليسا سيله سلاني مالي صبر باچيسا يا وبلينكيا براج براچو ملي ولكن اينيو اسبي برسي سري سيغلو جرامي اي خرق قيفتو اللي نمجرا خبر سيزوز جراتشو قبار اذن تكفى شروني صلاة الاسلام قبر دوتاين كافر الرا سلاني كيبلم مالي فران كيبلم ني شاداون قبن نمني كافر يو اسبه اسيتو مسلاة قشادان قبن ربين تكو محمد ارقماساتي رسول الله صلى الله عليه وسلم عليه ارغماساتي خرغامبان اسيتو ميو صلاه صلاه النساء غديب صلاه الرنق ابلم شروني صلاه تكفان سيري صلاه اي يكون مسلما اسلامته
إسلامته تاك تلمدا العقل أقلي كباتشو أقلي كباتشو مراتا سلان الرانكي بلم مراتا مرفوع القلم العقل جنلال العقل مراتا نسوما يوسوما نيو فيرو سوما فيرو ديسا مرفوع القلم إني إذا مراتا مرفوع القلم قلم نسر والفورمي مراتا يو جار جارتي يو جارسي را مراتي تودر بي أباراني خيجانين أبا قرباتين هي خيجانين مجيوتا يو قرتي أنا قرتي نرائيخا يويت تقول إيه الرائيخ جانين أبان قربان رائيخ خودن ده وقربان سا مراتاتي أبان نيخ إسي إذن مراتا مراتا إذن العقل عقلين برباتيسا شروط أغرتي هيرا صلاة رت لمجي صدفان التمييز جانين التمييز الدبافتشو تمييز نيغرتي حرامي فلان خوني غرتي كنا خونا كنا جولي الدبافت جولين اما تربت صلاة تيجار اما تربت جولين الدبافت يواندك اما تربت تيجن خوراني ترتو من خوراشان الدلين الرقة تماما دي امتيهتو لا لا خوراشان درت إرتين كتب ربين خوراشان درت إذن صدفة مال جنة التمييز شروط صلاة الرقة قدل لكسين بورو سيقافة حفظك أبدو تكون فعل الإسلام ين لما فعل عقل ين سدفان التمييز ين أفرفان رف الحدث رف الحدثين حدث نغن جناب دار جرا ايه حدث جناب دار راقرتي وتوفا جرا خنرادو بنتكتكت إزالة النجاسة تنير ريفو سينجي يو جاكين نغن فنشان قبات إزالة النجاسة خيسنين خيسنين ورّي خيسنا ينجي نمني توكو يوغرتي جاكين نخم فنشان قباتي إرام فدي أني سلاتين أني يون سلاتين يو يادد أنا ركالة مسلاتي يو يادد جاكين نخي فنشان قبا فرّاين باس يون دند فرّا باسيدين مال قريتشو فرّا باسيدين سلات سلاتة چواني تفوف مواريتين اگر وان رادو بچو تين يون غرتي إرام فديتما إيغان السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله جيبودا جا كن نخي يفنشان قباتشو يو يادن سلام نخي يخون صحيح مو باطل سلام نخي يخون صحيح مو باطل يو غرتي شرط إسلاة ديو خجنو تاتي باطل يو شرط إسلاة را إزالة النجاسة واجب مو شروط يو جنة واجب يو جنة باطل آمت شرطي ده هير يو جنة مو باطل إمو أنا أكا باطل انتين إرام في يو سلاتنين أكا باطل انتين أديس أوجي في النبود أنا ما إزالة النجاسة خيسنك إزالة النجاسة خيسنين شرطي سلاتان كون سديت ردابن ولي قالوا جرنا فقط ولي قالوا جرامي دي أكاكرتي جاكيتا خنا أفنشان كبو إرام في نمني تكو يو سلاتين نمني تكو يو سلاتين إرام في دان إيغا سلاتي بودا يو يادتي سلات نساء سيامو باطلا بودا در رقاو جرى دبن ستر الأورا شنفان شنفان ستر الأورا أورا ستراتشو ديرا غرتي شميزة غبابا توكو غرتي كزيني ركوك يهود أجي غرتي قام نسا مدن ملت تاني ساني ملت تاني بيتامي يخاو تا تورخي إنجا غرتي مال جتنين دوبا ملت دو نسا يچو ملت كزيني ركوك ورأيني ملت سلان نسا انجيرو سن تيما نورا يو يو تيما ورا يو يو تيما تيغلي ويتركوا ودوس خاني ترى انو فدس ارمولدوف شمس نساء تشوان نجا سلام نساء انجيرو ويتركوا ودوس
نملتاي تشوتاني سا اكسي غدور رخاي ستر الاورا اورا سترچو كبا اوران بين الركبه والسره بين السره والركبه اورا حديثه روايه ابو داود حسن درجاني سا حسن درجاني سا درجا حسنيچو جلبافي ور تري كوارتا جي گرتي تارمول جيرو تا جلبا گرتي اوليد نجيرتو تري كوارتا جيني صلاتو ف يوكنا جي جلبساني مولت جلبني مولت اذن جلبي گرتي الى اوليد تي اورا الفخذ اورا سربان كون اورا مو اورا ميتي يرول لبن وري اورا جيلين اورا وري اورا ميتي جيجر اذن اورا كتي غرتي الباني لين رحمه الله ترجيه غدا تنافذ با ستر الاورا شروط سلادات يو اورا ني سترمي سلاني بطلها بديجر شكي ملي جافان دخول الوقت جافان دخول الوقت يرون سينو تنغا تورى صلاه خاره دبچوتين تقفان دخول الوقت يرون سينو نمتو كودو يروني سيني صلاه عصري او دو عصري نينغيو صلاه سلامي زاباتين هو غديبتا كا صلاه اكنه دلغتين ديما دقيقه صدوم دورا صلاه دين دلغ ديموي هايا دقيقه صدوم دورا صلاه دي دلغ فيت دلغاتي افضل مو صلاه افضل حاول غافنو بدينا جاي كم قونا شيخة تون اللين بدينا سلان اللين بدينا سلان اللين جروتيت بدينا برغوتي انما جروتيت سلاني قطي هلا خمتو قيتي بدسينتو يو دلقان دلين امان دلين جينا مني بدسينة كنجيرو ابدا دلقان دلين اللين بيلو يتماس تيسي دوم ونياتو ندو كوبا ما ريتي دوم وتما روان ومفردتو سيقلي اذن سلاني الرجالة قرتي بدينا خيدرانيت هما روحي تي خادي تجراجون دن دين خادي تجراجون دن دين إلا إسمالي سلاني موش سلاة دي دايكا صدوم دورا سلاة تي دلغن نودينت عجائب والله أردو بنتي الدخول الوقت يرو سينو سلاني يرو سينو قبا ودو سالة يرون قرتي أزانا نجيني أزانا درو سلاة ننجرتو أبدا سلاة نخيباتي لو قد إبتاك سلاة أول وقد إبتاك سلاة سلاة نخيباتي لأكسي قدو تلمدا تاركا والقم نماس ورى قرتي سلاة ورى سلاة أسري دبرسي مخريبة دبرسي سبي دبرسي يرو ملي صلاتو هل صلاني ساني ني كيبلم تيمون كيبلم ارو ولال وري غرتي بتا غوتو صلاني ساني كيبلم توجيج صلاني ساني صلاتا اولني كيبلم توجيج ولما يغرغد دورا صحابه ارغما ربيرا ما دليل فدني دليل القران في حديثه قبتني ارو ولا غردوب دخول الوقت مي كفاره ينه جهفا تربفان استقبال القبلة شروط صلاة الرا نمني قبلة ملي صلاة صلاة النساء باطلة فايدان قبل وقريبة دقاء صلاة يو قبلة إرمبين يقف استيد دكرة استيد دكرة استيد دكرة استيد دكرة نما إسلام نبي قيمو في قبلة دوبرتي فيرو دير والله يعني استيد خانا غرقر تيك قبلة انجرتم بيخو ديرو بيتنا كم خرم جرتي دي روجي تتافي قول يوك إبلانا كنتاتي إني قمنا السلاتي إيغا سلاتي في تدبو ديو تيمن سلاة نزا سيئة إنه لا يعرف إن بين تتافي قول إني إتلوفنا دي جسن سددفان النية سلاة نية قف وري قرتي وصلي فرد سلاة أربع ركات أدا الله جي قرتي وو دي لخاصنيس انجير وني كسي سيغله اخا كومباسا كبو كومباسا كبا كومباسا كم نيرادو بيجير كومباسا كباتي لفخايتي سياجا كبتو
gamana yo ette garsise gama salata yo kompasan kaban akana siba yo kompasan kaban kompasan yo kabate kabate yo katyanu anniya niya atimana wanni batef udwatte wanni masgida demduf salata khamif zuri salatu yo bat salata zuri di bazana aboma zuri azane jan salata zuri di fati udwatte mana bate masgida dufte wannuma na imama duba dabatte soli farda salatu arba rakatin wara al imam fi masjid kaza sigale ada lillah wa jatte wannuma ngarte nu lakatu allahu akbar jatte dilakhana na koitu finjirtu dilakhana namni ngarte ati kuban kabne khatim tunjiru rabbi subhanahu wa taala kuba sigabani yati manabatef salata zure def dabatte enyu fimtadi dilakhana enyu rakarata waswasa khay dilakhana إذن هذا بدعة لا أصل له بدعة النية محلها القلب التلفظ باللسان بدعة بدعة انجرت دوبا خنرى دخول الوقت فلن أرانتن يرون سينو يرون سينو شروط قرتي يرون را وانجان نمي تو كيو غرتي سلادا سلاتين شروط سلادا رامانتنا شروط سلادا سديتين سديتن كنا غبدو سديتي شروط سلادا سديتن كنا را اذا لم يصلي صلاه حتى خرج وقتها بغير عذر نمي تو كو عذري ملت سلادا تو كو تديفته دبرتينك قربان دي رادك ولا دردرته ولا ايوتته ولا منقدوته ولا برج رجراته ولا والغير رجراته سبحان الله ولا فيد برج رجرات اسري ازاني برج ذات اووي غسبرات اووي تغرته سيلي اراخون فيد يلو اسري ازاني موبايل ثاني ازانته موبايل ثاني ازانت اينيوكا بودا بودا خرده كتي دوينا سنجا بودا خرده كتي دوينا جا سا خرده كتي دوينا اذن اذا لم يصلي صلاة حتى خرج وقتها وانجا يرون باتو يجي بغير عذر تكملت عذر مال في مال هريبا ارام في خلاص يو خاو ركوبا غرتي رو سنت يو ركوب ستيو تيزي سلات رابط يو ددبت تيزي سلات يو ددبت استي سلات اوزرين تو ويچو سيلي اوزرين تو رقو جرتني ميكا جولوت اجولو جاكس اوزرين اتي سلاتا اتي يرو دبر سيتو اوزري غرتي اريم نسي دبرو اريم نسي انكوتو اوزري اتي ارانفتشو را زوري ارانفتي قيالا مبودا يادت اوه abo guya ella arba dabri ella ni zuri salan yadette guzan ogumasan zuri salat expired ta te enji wonni jama anjiru dabarte sinui sigalu jirami idan duba wanjan ulamai waldabde nama garte be kha salata dabars nama be kha salata asri dabars nama be kha salata zuri dabars nama be kha salata subi dabars ishai dabars يو صلاة إرانيك إيبالمون رول دبن نجاكا سيالر دبي يانما صلاة وليك أبي قلتو أرغو ديته وليك أبدي قلتو كتاب ربي مالجا حديث رسول مالج سينجا قدين تي مال وليك أبدي قرتي غافة قرتي ودومك بيخيس جراني زوري غرتي إسان دبرتي فراتي دي سنيتي غرتي بو أسري وجي سلانا جان أسري وجي سلانا إذن ورّي صلاة تدي سي دلقة جاء أولي قلقل صلاة دلقة درو دبرسي الذين يقدمون العمل ورّي دلقة درو دبرس قربي سبحانه وتعالى حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين جو خالقني يا جرنا ابو صلاه تيسا
جي مواقيت غرتي تايم تيبل ربي لفخاي تايم تيبل تايم تيبل ربي لفخاي ديسه تايم تيبل خواجا جورجيدا خفرنجيدا جلديم اوكي ويا برو سامي كتي سينو كب اوكي زاس ديت سامي كدغو كب ساس ديت دروتي دقيقه خدن درو دغو كب شوف شوف كتيات كتيات ولال اذن يو اتيغرتي زاس ديت جينا ديت زاس ديت سينت ساس ديت جينا يو ديت غيو اتينا مدلغاتي مسنجان سيريان سيريان موسين اريان بالله عليك سيريان مو موسني دو في راس ديزن ها اتينا مدلغاتي مو مو نما كميت نما زاس ديت كو تجانيني ساس ديت كو تجانيني اتي زاغرتي سديتي جنادق سمديستي خواجان سمدي زني صلاه ربي سبحانه وتعالى اشاي ذاتنا الصلاه مغرب ذاتنا الصلاه عصر ذاتنا الصلاه صبي ذاتنا الصلاه اكزاكتلي تايمين تن اكس فاير غدن بكما اذا دوبتناف ربي سبحانه وتعالى اسكاجوال لفخايجر مال جي اسكاجوال لفخاي ربي ان الصلاه كانت على المؤمنين كتابا موقوتا جي ان الصلاه صلاني على المؤمنين على المسلمين جن اذا هذا فرق بين المؤمن والمسلم ان الصلاه كانت على المؤمنين كتابا موقوتا واجب موقت واجب لفخايمه تايمي لفخايمتي تايمي تنالت يعني انفدوا خلاص اذن دوبا علماء وان جتيرا ولدبني نمني تو كويو غرتي عذري ملي صلاه دبرس سلاني غن الريو صلاه الراني قبل مو قبل مر ولدبن بالله عليك ومنهم دوبا انه يجب عليه القضاء قضاء خفلون الرواجب اجن ورخنا الرا وريغر وريكنا جي ومنهم مذهب جمهور العلماء ائمه الاربعه امام الشافعي وامام مالك وامام ابو حنيفه وإمام أحمد يوخف لغرتي إرانيك إبلا ماجن تك حنق غرتي إمام النووي إدى إمام النووي الإجماع إرول إنقل نيجي دبيتن لا إرول إنقل إرول إنقل وري لمدى وان جان وري لمدى أنه لا يجب عليه القضاء قضاء باسون يسر واجب آمت ولا يسيه منه إرائل لينك إبلا ورى لمداتي وري لمداخن ينفا عمر بن الخطاب صحابه يرغم ربي وري غرتي سلامني نمني صلاه بيخا دبرس اكاسي كجولت اما دخول الوقت را اكاسي تكتكتوف اما دخول الوقت فلان شروط صلاه را الاسلام التمييز سيغلي والعقل كزمك زيت ودخول الوقت والنيه ورفع الحدث خنا خنا تكتكت امو دخول الوقت فرن يرو رادم يرو غرتي يرو ويدسنت صلاتو وان جدو عمر بن الخطاب سلام نساس ان قبل مره صلاه الليل ان قبل ربين اينو جي عمر بن الخطاب تك وعبد الله بن عباس وسيد بن ابي وسعد بن ابي وقاص صحابه يرجم ربينا سيغلي وعبد الله بن مسعود وقال ابن حزم الزاهري وانجي ما نعلم لهم جي مخالفا من الصحابه صحابه را نمني انسان خلافين جرو نمني صلاه بيغه دبرس بالله عليك دغاي كجولت بين جبدو يا ورغرتي صلاه بكتك ولك ابيك خنتراتا تلغنغلت بكدلغات تديش صلاه ويلك ويلك بديتي بديتي اكا هلاغ غيس جرتو بيخ بالله عليك وقال ابن حزم الظاهري وانجي ما نعلم لهم مخالفا من السهابة ما نعلم ان بينو جي اينيون عمر بن خطاب عبد الله بن مسعود وعبد الله بن عمر المساد وهكذا سعد بن ابي وقاص ورخنا الصحابه برات ايسان كلافتن قرد بيسان جانتنا رت
مال جانسان نمني بيغا صلاه دبرس نمني بيغا صلاه عصري دبرس نمني بيغا صلاه صبي دبرس اكرن قبلمني صلاه سرن قبل ربين تايمي سا خوتي اكن جان صابره سيغلي ومن مملي داود الظاهري وابن حزم الظاهري واختار شيخ الاسلام ابن تيميه شيخ الاسلام ابن تيميه له فتوى كنقول وهذا اختيار شيخ الاسلام ابن تيميه وشيخ علامه الباني اللي كراغنا ديمه وشيخ عثيمين رحمه الله عثيمين اللي كراغنا ديمه وهذا هو الراجل مما يدل عليه الدليل سر قرا سر اكرن قبلم وني خر الدليل لتكجل شخان ان الصلاه تقفان ان الصلاه كانت على المؤمنين كتابا موقوتا سلامي كانت على المؤمنين على المسلمين انجل سلامي مؤمن تدرت كتابا موقوتا واجب موقت واجب يرون قدم كان اتيرو ربي سينجي على يودمت فردمان قبض يرونتي في يرو قرتات أسري دا خوراني سينجي أتزا خورا لما قرتا قرتك قرتا بالله عليك قرتك قرتا لما قرتا زوري في أسري صلاة سينجي أتي قلقل ولي قلجتا قلقل قلجتا قلقل صلاة جي ربين ولي قبا قلقل صلاة جي دلقا يو بيزي تاتا سيمي رسول سأقرتي صلاة ربي سلام عليه جياني بيزي قديو اون تايمي رسالة جيان تايمي رت ربي سبحانه وتعالى تايمي رسالة جيان إذن فالصلاة عبادة مؤقتة سلامي عبادة مؤقتة يرون قرمت بوقت محدود يرو بيكمت له أول وله آخر فلا يجوز أداؤها أبدا إسيت نقرتي ها أدا قرتي خفلون انتو قبل الوقت ودو يرون انجين صلاة ندادي شروط صلاة الرا زوري ودو قرتين أزان ودو أدو ولكا جرتو سا جارت صلاة تا أزان وفديقا صدوم كده يفتي أدي صلاة دان ديسا اندان ديس دلقاتين ديما يتي أوكي دلقا سينو ديما دقيقة دو يدمدور قرتي شيخ صلاة عجائبة عجائبة تونيس عجائبة توني وانا كنان واو رغي ومبربان توني وان قرتي شريان بطة ديد صلاة ديكا همان قبدو من الذي قال لك اين يسنجي اداؤها قبل الوقت من شروط الصلاة يرو صلاة وقتي دريو صلاة صلاة نخي باطل صلاة بودا ان قرتي صلاة صلاة نخي فرط من قب خلا قرتي خنان مالف ربي سبحانه وتعالى ويل للمسلين جي الذين هم عن صلاتهم ساهون جي ورا صلاة يرو الراباس ورا صلاة يرو نسلان سنين ويل جي ربي لين جهنم تيف جي ورا صلاة اون تايم يرو عن صلاة لك جهنم تيف جن ويل للمسلين جي وقوله تعالى دليل لخين جانو لما ينقر قدونتون عمر بن خطاب فان عبد الله بن مسعود فان عبد الله بن عباس وعبد الله بن عمر وعبد الله بن مسعود وسعد بن ابي وقاص صحابان تون كانم تو كويسان خلاف خنجر صحابات فويل للمصلين دليل فناجان سيله فويل للمصلين دليل فناجان الذين هم عن صلاتهم ساهون في صلاتهم ساهون جن الذين هم عن صلاتهم ساهون ورا صلاه يرو راغرتي باس يرون سلان ايدا ملي عيني وتقبل نجان فخلف من بعدهم خلف جي رب فخلف من بعدهم خلف اداء الصلاه واتبع الشهوات جنريشني تكاد فاجي جنريشني صلاه تبت تشا فرين دالو بوسي يلديمت دلغان اتي صلاه ديفته دلغت صلاه ديفته فيلم موفي يللالت صلاه غرتي اسري ازانو اتي مسلسل دابو افيتو غري غبادا نتايسي تشيلسي مانشستر داب وانا كني داي خابوش ابو اسرين جو ازاني افي اي قامو افي ودميتو ساخره تا كزامي كبيغا دبرس بيغام فيلم مسلسل يلا تايسي دبرجت
بيخاتي وانا دادا ميديا را تيزي فيسبوك را تيزي دادا برشت إذن بيخات برسا سلاني خيسر رانكي بلهم تنبيخ فخلف من بعدهم خلف فخلف بودانا من بعدهم أي من بعد الأنبياء أنبياء تنبودا جنريشني تكادو في خلف ورا الشرير بودان خلف وخلف غراغر ما قبتي خلف يوجا ورا غارير نما بودان خلف يوجا ورا الشرير بودان ما نما بودا جنريشني شريدا أداء الصلاة ورا صلاة بالليس خنولا ناجي أداء الصلاة يا ربي ورا صلاة بالليس يرو داني سلان دلقا أفجاني صلاة دبرسن قوم قودا سنجا شيخ مالكو نغا بدينا هو بدينا والله سلان اللين درم بدينا بدينا درم صلاة صلاة إلى قيام الساعة بدخي ساقوبة شوفي بيلغم ترسي ويا أكا جارتين إيمانك عبد جار سانجت جارتين إيمانك عبد جار سوان جتون بيتاتي قو يوكي زيني مقالا دلقا داف منابو يا زوجي اتك الله يتين ميوانا جايبا سيما دكي يا زوجي اتك الله يا جار سخي يا ربي صدادو ويتني منابو اتك الله ربي صدادو تي حلال نياتيس وان دليدو حلال نياتيس فإنا نصبر على الجوع ولا نصبر على النار يتين الله أكبر أبو دبرتي كناتنا ربي عيد دميس إيه تامان تناغرتي تغري مال جتين أبو هريانتي منساني سنتي باتا هيغا هريانتي دلقا لما ستي دليد مدي خطي ega inni salata kuban kabu ilmi kuban kabu wataka kuban kabu innama amwalukum wa azwajukum fitna takana tarabbin raje sigale innama amwalukum jumman daranabba jumman iramtu origarte jumma garte salan tirufna yom sijala afti jimmalen yo dubartin tain jumma garte irti garte jumma sadi behafte طبع الله قلوبهم من المنافقين كتب من المنافقين منافق تجمعات زر درم بدو قال دوبا وان جتين يا زوجي اتق الله ربي سدادو اتق الله ربي سدادو يا جارسخي ايه فإنا نصبر على الجوع بيلرني أبسنا ولا نصبر على النار إبد دمون أبسنا دينيو حرام نونيا تشين أيما لحم نبت بالحرام فالنار أولى بها قاموا مفدي سيغله الريباس حرام قوم باس غراباس حرام إبدا كتقبا جي رسول صلوات ربي السلام عليه إذن جارتين غريم فتنة إنما أموالكم وأولادكم فتنة جايبات غرنا تدير mana sanidis makhina ni demun tajaiba tajartin demtun tajaiba he dalagu mata kanu dalait lama sadi egenni chidabat kadukawe hun galgalaga salaninju wajaka sundando ilmi barachumbe huwa doctor professora injinera jahilun bisalat jahilun bil akhira alimun fid dunya alima dunyada jahila akhirada jahilun la ya'rifu shay'an لا يعرفوا شروط صلاة أمبيخ إمو إنجينر دكتورة متافة بكيس سبيشاليستي ولكن لا يعرفوا شروط الصلاة لا يعرفوا شيئا أخبروه تيما برد داجان بالله عليكم مسكينة جايبة إذن فخلف من بعدهم خلف فخلف بوداني من بعد الأنبياء بعدما ذكر الله سبحانه وتعالى عددا من الأنبياء أنبياء الدرة دبتين ربين نبي الله نوح الرّ نبي الله إبراهيم الرّ ونبي الله لوط ونبي الله هود ونبي الله صالح ونبي الله شعيب ونبي الله موسى وعيسى ومحمدا صلوات ربي السلام عليه إسام بودا فخلف من بعدهم خلف جي بودا دفنجي بو جنريشن انتك أداء الصلاة ورا صلاة بالليس واتبعوا الشهوات في الناجلة ديما أليس صلاة ديساني دلق جاني فيقو شهوة مو شهوامت قصلاة سلان لقا والتمنا لقا والتمن في رمان بد واني والرقا قمنا تقنجرت
أبان فرني فلتا أبان فرنيس شيخ بدينا وي هذا شهوة فيلم مسلسلة هايلال ودو سلاني أزاني أسي موبايلي سا أزانتو مي مسجد عندك وينو موبايلي سا رجرا أزاني الله أكبر الله أكبر جا موبايلي سا إني مو فيلم مسلسلة رجرا موبايل لي أزانا إني خبالال موبايل لي أزانا إني برشار رجل موبايل لي أزانا إني وري رجل موبايل لي أزانا إني تاي ورك جبا أفو فغانا فيسبوك الرالال أليس هذا مصيبة سيقال أداء الصلاة ورى صلاة بالليس ورى صلاة أف أف أبو خياخنا بو أو أجايب بو ميرا بدو ماري رادو بكي جرا ميرا بدو بي ماري رادو أسو جرا ميرا بدو تاي لالا أسري نسا دبرتي مغرب ني أزانما مغرب ني أزانما بالله عليك ودومي ني أسري غرتي أسري دورة جلتها يتو فيسبوك أغن أسري دورة جلتها أسري نزانما مغرب ني أزانما هكذا أداء الصلاة أنا كسكنو فخلف من بعدهم خلف أداء الصلاة وركنا كم تراقب على ربي سلام نساني رانك إيه ولا موري جيتنا دليل فتن خنق أبدا بالله عليك الرانك إيه ولا مو أبدا ونو أنا أفهم خجي عمر بن الخطاب عبد الله بن عمر عبد الله بن مسعود أف فقيه الصحابة عبد الله بن عباس سعد بن أبي وقاص علماء ما ترى راو في تقولوا ورقرتي بن حزم الزاهري داود الزاهري وكذلك الشيخ محمد ناصر الدين الباني وشيخ الإسلام ابن تيمية وشيخ السيمين رحمه الله هكذا يقولون الرانك إيه بلامو كم تعتمد وما خلاف علمائين كيزا يرتوى ترافا قادو خلاف جلابو في صلاة كزيران تايمي اون تايمي ربي سيخن الرمان سلاني تناف أي الأمال أحب إلى الله يا رسول الله يعني قابتا يا رسول الله الرانك ارتي دلقى ربنا كان جالة تتمع ناني الصلاة على وقتها وفي رواية الصلاة في وقتها صلاة يرون صلاة إيجا سيو إناني إيجا سيبر الوالدين جي أنا باتلولو إيجا سيو إناني الجياد في سبيل الله جياني أتي قرتيك أبسون قرأي تدم جيادان قرأي تصلاة ويرون صلاة هذا أبا خيدو فوتلونول ديمتي وطالتي وامك وطالتي جيادان قرأي صلاة نخيتو جيادا صلاة أو سرطي صلاة صلاة اون تايمي تي صلاة جياد مال نغوت اون تايمي تي صلاة صلاة أي الأعمال أحب إلى الله ماذا لقى ربنا كان جالة تبناني الصلاة في وقتها الصلاة على وقتها صلاة يرون صلاة ما يزجر تريتي نافتي أي سجر ما بكي نغافر دمي كيسة تفلالي ميت أرى داويتي لا كيسة تفلالي بالله عليك وردي صلاة قديستن خيزت تفلالا داودي سندورا قمننوت خيزت تفلالا بكجرتو أتوني بيت أنت أدرى بنفسك سيف بيخ لبوتي نمني قرتي با نم ربي سدادو سبيخ نمني نمك أجيلا سبيخ أنت أدرى بنفسك سيف بيخ أمو سيف بيخ يزي أسباتي تطلفتي قرتي ونيت كذي ديمت با إذن دوبايا إخواني دوبين خطر إذن أداء الصلاة جي وتبعوا الشهوات فسوف يلقون غيا جهنم سينو تأن ورغم ورسالة قرتي كما ليقول ورسالة يرورتي سلاني جهنم سينو تأن وهذا لا شك في ذلك قبت شفتان قبت نيبان إذا أدموفتان صلاة زوري في أسري جدو تيني قابي دبر سيتانك أبري خيستيني تمنيك تأدم كستوني بيتات زوري في أسري جدو صلاة لتبا تغاني تممتا عدبك أبدا كتادك أبدا بيختنا وري أما دور صلاة بور ريشتن توبوا إلى الله قم توبا قم ربي ديبيا فلنتوب إلى الله قم توبا قم ربي ديبنو نافي سنيس وري صلاة تبني أما دور توبا قم ربي ديبنو قم ربي ديبنو صلاة قرتي عريفنو عريفنو صلاة بور ريسو عريفنو صلاة بور ريسو ليسوكمنا ليسوكم هذا هو إذن حديثة قرتي من نسي الصلاة فليسليها إذا ذكرها جي. من نسي الصلاة
نمني صلاة دقت صلاة إرانفت نما تقول قرتي بيزي تي صلاة إرانفت مالي بيزي تاتي إرانفت تسيني جاتو شريان الحمد لله شريعة بريد دو قمنا علمنا ما وان إرانفتين انقبوا ربين ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا جاندو جاني قافنان قبل جيني سنرى يا ربي خينا ننقبين إن نسينا وان دقنين أو أخطأنا دقنقورة خيزة ولا لمان دقنقورة خيزة سنين يا ربي ننقبين جنان هيا فعلتو سنين قبوا أيه شوف ربي قاري إذن دوبا من نسي الصلاة فليسليها إذا ذكرها نمني صلاة دقتي آصلاة ويتو ميادت نمني الربا نسان إرم نسان كوتي صلاة أسري زدبري ويتو ميربا خيها صلاة ويتدمك أي صلاة يادت خيها صلاة دليل على أن العائد العامد رقا داجان علمائين نمني بيخا صلاة دبرسي لا يقضي صلاة تمسكا بدليل الخطاب زيلي فإن من نسي جي من نسي نمني دقتي نمني دقتي ويتيادتي صلاة جي نمني بيخا ديسي بودا صلاة نجرت نمني صلاة بيخا ديسي بودا صلاة أبدا نجرت هذا مذهب قرتي عمر بن خطاب مذهب عبد الله بن مسعود عبد الله بن عمر عبد الله بن عباس خغرتي ابن تيمية خشيخ الألباني خوسيمين كنان نوته خنا لا دليل قرآن أوجسنو فخلف من بعدهم خلفنا داو الصلاة واتبعوا الشهوات دليل ويل فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون ورا صلاتك يرون رباس دليل رقا تنقب النغنو رقا خنقب النغرتي مالين غرتي باس أدائي بغرتي إي في صلاة التبتي أسري دبرسي داخل لمن صلاة إران قبل ربين هذا هو بتا من فاتته صلاة العسري فكأنما وتر أهله وماله جي رسول الإسلام نمني صلاة عسري دا بيخا إيسا دبري بيخا قرتي إيسا دبري حبيت عمل وجر رواية برات دلقانسا بد بد دلقانسا إخواني دلقان بدتون تمير والد بجر سيقلي ونقع فيك أبدا بودر رئيس نيفكنين أبشرو أبشرو بكسي ينياتو قرتي في الراهو إيطا أما خيس ما تفلالي داوتي لان وانا مدورة قوتي خيس التفلالي دبين فقورا أمتا صلاة هم بيني أسري صلاة لأني أسري ركالة وموافوري هم بيني يقول لي وان برار رقا لون انبر باجسو نمني قرتي وابيخ واسبه أمتا برسيزو أسبه أمتا برسيزو هذا هو إذن من فاته صلاة العصري نمني صلاة أسري ده نمني سلاني أسري دا من فاتو إسدبري سلاني أسري دا بيخال سدبري فكأنما وطر أكوان أبيت أهله والرئيسات في وماله وريسات أبيت أبو إلماني في جارتي تيت أبو انت تبا أنا نمني توكو سلا جارتي في المان سجل أفرو تيخو تيني كم المخي توكو خاكان جالت يو سجل أخو تنين أو ملينا أنجانا نيت ومالي بانك تسنكن نيوجان نيت أيدو مفرو تيل المخي دائما خيتو ارا جارتي نمني دبي دابتت نمني جارتي دبي جارتي دي نمني برا جن جنيو سيلا فرت كم اكم تكيني خي نمني برا جن جنين جارتي اديا كان جالت تا كان غرتي جاي باتن ها تالچ غرتي كا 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 جنجنا دان دوكيس كاسه فرده انكم تا غران سغبت ابو صاحب خي ان يلا فرت برا ابو نن دي تكا دي بر جادوبا هونو غا صلاه اس دب دي جارتي دب دي غرتا صلاة عصري بيخاد برستي جارتي اللي دب دي كرم جارتي دبيت اكا نما هوري خير اللي دبيت اكا قرتي غراغو بطو صلافنا الصالي ويدا صلاني عصري توكو صلاني توكو إسان دبري تازيا ولد دفن تازيا ولد دفن اينو ما ديفتاف ويدا يني سير عفورة تينو ما ديفتاف ووتنا مو هيا جايبا قبديو خد تيمي سفل التيمي خلاص خسارة خمسة ريال جيدو في الراوز أكبر خسارة خسارة بدو خسارة أمتو خسارة كان فوقت إذن دخول الوقت شروط صلاة را دخول الوقت قففرن نمني أرانتنا يرون أدو صلاة هنجين صلاة صلاة نساباتنا
Namni salata gerte yero dabarseni salata jelle salani zaranke balam. Furadu tana. Sigale fudu intabatini salatan billa alaik. Salata antabachuni tatu. Akuma jarti teta akanjala tusani sintabachuni tan. Kanamni jibra jana jenesi jala furachun tane saniti. Kunilen in tau. Intau man fata u salatu l'asri. Sigale man fata u salatu l'asri. Namni salata asri da. Isa dabre fakannama wutira jelal wutira dabe ahlahu jarti sa bredu ilmani sa breda kan wama lahu ori isa billioner sile tanavu iro yombene gafada fasalu ahla dhikri in kuntum la ta'lamun warawa be ku gafada yo wambene iro ya ummat khayn waruma wan birana sawina Ya in godina asirra wa barada tidisa yayi ya in faidan gabtu akada tsalatu osono magafati ranjiru idas gubba yayi got idas gubba o wakhaftu nama wa manim idan tanafudu ba yuqalu liman awjaba alqada ala alamid nama garte nama beha salata dise qadani ba sawrije irra wajiba gode هذه الصلاة التي تأمره بفعلها سلام نياتي قرتي تيججتون جناني جيدوبا سيكالي دوبيا جايباتي بار ورى صلاة بيغا دبرسخنا صلاة قرتي اسي تاي اسري اسي فيلم مسلسل رتيس خبا تاي لان تاي برچار رجب تاي والغي رجب تاي بو جانين سلام ني بو داوين رقب دا تاي جان خنو مكا شيخ اي فين جو برا مصيبه في دجر ما الدنيا تنرت ائمه المدلين والرجام ائمه المدلين اك عمر بن الخطاب جي اياكم ائمه المدلين جي ابو شيخو تين مجلفت في رايغا تيله شيخو تي خرار انا ما بافت خكسي زني استاي ابو وصلاني غير وتايو سينورا او شيخ ابو لو كنو تاو جرا اوس بورا دما والغي بكد والغي رت تايبو Bodoh orang salah na, orang salah tu njiriti. Shof, kitab khobar kapa sheikh ni. Iden, akbaru bala sheikhoti kena dana musibah nu fitujir. Sheikhoti umat awal jitais. Thagerti kide jahili la wahai boleh salah naje, thai bozi, thai kitab ambet. Awo sheikh kami thagai, boleh raus, bozi thai. Jis nama sheikh rabeitami. Hakada. Sekarang, Sheikh Rabi itu amit ay, woi Sheikh, wallah Sheikh tin dalagin, Sheikh ni kharara nama mei sugar teh Sheikh jalla, wah dahlah syak kafidalik. Iden, wan jannun, warra gerteh salat beka dabar se, asri zahur lama salat, beka dabar se maghrib ras salat, wan jannun, nama gerteh ni den dia majo khanan, hadi salatul lati تأمره سلام نياتي قرباغ نتيا يجي صلاة ندنديسة قفل ندنديسة يدندن بفيلها أهي التي أمر الله تعالى بها صلاة ربنا يجي صلاة ربنا أسري رتي يرون صلاة جين مو صلاة خيان كل في دورسي مخرب الرسالة صلاة خم أم هي غيرها موتبرات فإن قال هي يجي قلنا وان جنون اي اسي سني تربنا يجي سني تزاخر تك الصلاة تجنن تزاخر لما الصلاة أسري يننتن مغرب الرسالات ينتون خفلوك أدا خفلون دن ديا ورجي خنان سلاني سنزا قول لمت يرو مغرب رتي عسري أما سلاتي يتنينتون سلاة ربنا يجمو موتماليت ايت ربنا يجيو جي فالآمد لتركها ليس عاسما أكزة چورة نمني بيخا سلاة دبرس اندلا ويچورة غرسيفتا يا شيخ أكزة چور شيخا ويتاتي اي جغر باخنا Asri cita bertetan zahur alam acinat. Sa makhrib arat asri cita bertetan salatu ni dandai sete o gerte tim te gurbagan. Salat asri te nagerte beha dabar namni dabar se dilink abu ya cugar si sujirt. Akas fatwa guru jirta afiku bakabar. Malif beha dabar se salat inni khum beha dabar se dilink abdu ati dilawa miti. Akas fatwa guru jirta af. Billah alaik. أكسفة واغورو جرتاف تنافو نما خنا خرار راميسو جرتا با شيخ بلو ربيتني
شيخ بلو فاب جرامي شيخ بلو خي يوغرتي كخي هادي شيخ بلو خي يوغرتي هادي دليل قرتي كتاب ربي دي في حديث رسول الله جلدين اي شيخ بلو اي شيخ بلو مالي شيخ بلو شيخ بلو مالي شيخ بلو يوغر الرابي جليانا شيخ بلو يوغر الرئيسي ريك الرئي لسينا لا ابدا وجدنا عليه آبانا شيخ بلو قرتي هاتي شيخ نخي فتوى شوبينجي هاتي فيتو رسي فتوى قري سيقلي شيخ بلو قرتي هاتي استيبي هاتي فيتو رتي فتوى سي قري اتم مان جلا ديمو تجلن ديمو سنة تم مان جلا ديم شيخ خيت خزراج أبا وجدنا عليه آبانا انتك سيقلي أبوتي تنجا قرتي كنا قر أبوتي تنجا ماري قد شيخ بلو ربيتني شيخ بلو قرتي ماري سوني تيت إذن نمني قرتي كسا يجي فالعامد نمني بيخا صلاة ديس لتركها ليس آسما لأنه فيل ما أمر الله به تعالى كذا تشوفر هندي لا ويتشو هندي لا ويتشو أكس قرسيساج ولا اسم عليكم إكس قرسيساج دليل رجرتو إذن دوبا وهذا تلاعب كوني قرتي دير ربي تبتشو قاف رسولي صلوات ربي السلام عليه قاف قرتي لولا خندق قافل ولا خندق جياده قولي رسول الله صلى الله عليه وسلم علي زوري أسري كنت شفتي قردي إيش دبري ودوما جياده قولو أفي تنو جياني نو جبارة دبيني جي إرقام ربي بكتكت زوري في أسري في خناجوفة مخريبة أوج إساء صلاته ربي نعيت الرب وسي شيخ السلام تيمي أنا كسي فتوى قولي فتوى شيخ السلام تيمي على لده ربي نعيت الرب وسي مالجين حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين صلاة تيسا خيسا أو صلاة أسري تيسا صلاة إيغسي ربي مالجين يو جيادة رجلاتيس يو أبسون أووتي أما ركاتو كو صلاة أما أخيخا صلاة الطالب والمطلوب جيادة قدا سيفين دواء أخيخا صلاة الله أكبرين صلاة ورد جيادة تيف ربي إسن جيادة ناجرتني بودة صلاة تني بكتك تنجين خنافية دلقا في برشيخ شيخ بدينا قاي كم قول دلقا في بكتك ديمي صلاة يدتو خنا بالله عليك سموت هيدا ليسي دلقا جبدون لقا دلقا لين مي دلقا تون جيادة ينو جيادة حديث سيات نمني توقو ديمي دلقا تي الماني ساتي في جارتي مصروفون جيادة كتي بيتات مي سيفيني ماوي جارتي تي هدي دلقا دي جارتي تي نعجسو المان كي نعجسون جياد انتال دي دبراتك دلقا تي قربان دردراتك دلقا تي لبوسا جراجسون جياد هاي جيادة جنو خانس جيادة كافرات أبسو تقولان لي سنين لك أبسو جنو جياد حديث سيات نمني توقو قرتي نمني المان نعجسو جارتي مصروف دلقا يجو جيادة رجل ولكن جيادة رجل تا صلاة مو يرو فيت صلاة سنين جنة شريان المان كان يعجزو جرتا لبوتي جراجزو جرتا بو يرو ما قزو ما بكتك ولك أبي أسري في زوري في مغربة قلقل قلتي شريان جتو جرتو رسولة ودرة عباتي ربين تندي بيولي قزي قرتي جيادة ديم تو ركالة ما صلاة ركالة كو صلاة صلاة سيسان اللي يو جيادة قرتي قنمت قبصو اقلتني ساشري تقلمتي إلى زوري إلى عصري إلى مغربة تيو أوه هيه إن ديزنا صلاة ديزنا ديزون تو دوبا يا ربي كمي صلاة أكيد صلاة جي ربي حديث سيات رسول الله سأقرتي برسيس سيقال الله أكبر إن أخيخا سيف إن دوا الله أكبر يتشا أخيخا صلاة خناتي مال برباد دبي بالله عليك مي شريات نرى وني أتفيتو مين واسكني مي أسكني مي دليل أتقرتي بكتك أمني خاشيخ كيف صلاة نابر نوتي أكمت تجير رابر أكمت تجير تا أو جبا أكمت كمت تجير تا تمام ميغا قوتو الربودة تديبي دوبا الربودة تديبي الربودة وجاسر دابت رقاسر دامن الربودة أزرين قبدو واللالوم مانين قريو يتت تاما دورا واللالوم مايو تاتي بعد اليوم قراسك الله ربي سنديس أكسي الرأسرة تدامنا بوروس تفوفنا دوبين صلاه جبدو بور دوبا وني را دوبانو سيغله ارا دخول الوقت را دوبنه بور يو ربي جي شروط اگرتي طهارا را دوبنايچو شرطي طهاراتم سمي طهاره من الحدثين
ورفنچاني گوگوفن ورکه مخوش گودیت وفیگ سنرادو بنور ورفنچان گن نگیت مخرتے خود ورا سنرادو بنور اس یورب بجے اما انت نگرتے وای خنر لالچتے لالچتے گافچون نے سر ایمو بننا ٹیلیفون خان چوف Bluetooth device is ready to pair. Ore telefono gani di famanu gotan. Bikata kawanu dawlani nu je kanif guyuma guyo kaninaf. Akasi jazakumullahu khair jaza worin word oftan amma gafi gafaju dandeis. Bluetooth device is connected successfully. Eh Sheikh Anwar Kumal Jallenjini kunina njoni Quran wa hadith. Sahaba dile sanduran da badoe tes sibir sibir. Ya idi zias demi baradu. Soman manuti soman ma fi salata male salatu ma fi soman. Wan itu kan asyik numpa salata soman, salata soman, salata soman. Mandi salata umbeu, soman umbeu. Sekele? Kalas dah wala kuno. Assalamualaikum. Live. Wan itu kan asyik numpa salata soman, salata soman. Hello, assalamualaikum. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Siapa kau? Nggak apa yumami? Baik baik, alhamdulillah. Aye. شيخ غلطو ما قال سيوردو فجراتا سلا ريبا ديمنو بارك الله والله جزاك الله ربي جلتا سلا تقامن شفتي بلوبنو ولو غدي سيجرو والله دوغا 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 وانو رفيفتجي نو قف ديما رسل ادرو على شاهد نو بلا بيتي سا خدني في كينتا تمي هايا دي سمرا هني ديرت دوغا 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 هني ديرت دوران كا خدونو خدونو متابيا سا فرجچو ولانو متردد بنيت وره لا خد ورانو ما قبدي ور اركان ابركا برد بين جب دوبر ارسك امني جاي اكا خيدي ادوك امني دي نو قورني تيني تيني غجرهونو ما شاء الله ان لين بيتا تنغا ما شيفتي جزا جزاكم الله خير جزا اخونو تيني غجره هذيك خدشني افي اكسونو كجيت صلاتي كاي صلاه والله يا ابو صلاه ما خنا وني وني دام نو بيت ارغد صلاه ما خنا والله صلاه خنا خساره غدو خيس جرا انا في سن الليني شفتي خين يا ابو ربي نو اغر غارو مله والله وايد دو تكنو برسي ساجرتا دوغا دوغا ارور باستو لو منو ركب دير ارور ركب دين سيور او باستو لو ركب دين تكون كي فتيتين انكتا خدني نبر ساخدن كيو ايي dak e fatte to ban wala kagile tan ko dangese aya khayba ka salate gargaran khana be tan ma sa afurti lichu gargala sa khudan sa ayye so ma afur so ma shana kana gacine la fa khana mashallah eh wallahi sani fa afur fu afur ko afur fatu wadaka khayna salame wadin gacine na haran qabdo khono tenye ايه والله جزاكم الله خير ابشر ابشر والله غلطو مت الله جزاك الله والما يا دتشي سو بيتا اي جافين ان غافچو فدغرو واو ما صلاتان رتي والقبرتي ايه اي جوليك دي دبر راي جيران خن اوديو قباتي اوديوني قفسا ونيس ايه جزاك الله غافي بريد دورا غافيتنا يرو برا لي دي بي سي توري لال وني جرو اديزني لام كسبنا اوبس اديزني تو كوان جو ممس ذكره وفريه توداجا نمني ذكرك امي ساخ سالار كان قبت يعود وتوجا ديزني توك حديثني توك مو انما هو بدات منك جا قاموا مخيتر توك يو قبت لي بدوجا دوبا علماءين غارين جمي ولي غوناجا ولي ترار سناجان حديثني كونغرتي نمني توك يو غرتي قام ساخ سالا فدين نان قبت درابت فدين نان يو قبت دران بدوجان ودي غارين مو علماءين لكي يو قبت نما بد مال فنان ايما امراه مست فرجها حديثني ممس ذكره جمله ممس ذكر غير انجو قام سالا خبره خمرميل فتاو يقبت اركان ودون زادرنبت تاك نميتو كيو جوله غرتي دايفر ويتراجيجو ممس ذكر ودو حديثا جوسن قبتنيدي يو عادي يو هاو ابان جوله را دايفر جيجيره
قام سالا يو غرتي الراخدي كوتاتي قبتي خرادي كوتاتي ودوني ني بداجان لا دليل عليه شيخ محمد ولولن كتابه سا ذخيره شرينا سيخ ندي فوليومي افرتمي افر اتشي غيزت الرادوبتي دليل تو كونجيرو جغرتي جوليو دايفر راجي جيرن ودوني ني بدا نما برايو ذكر نما برايو قبتي ودوني خيني بدان دليل تو كونجيرو اكاسيم بدو بلسري يا شيخ غلطومي اي جزاك الله غافي براتي كوا ادور خياتي نا غافر دتك نورو تجيبتي اي غافر اوكي اما غرا قبل ميتر الافير ومكواز تكافي في ايي تو من امس دبريرا غيو تربا قباچو ترته وسمار ربر وربر وتتم شني راسو منتي لمرتاف ايي اما ران دل برون دل اخي سجرت صح سو من خان رد فكم غرو قبل غيال من خان والله ما ركون جرو ما يسين سو منون دن ديسو سو منون تاتو برو افتان كان غرتي ديو داف غاو دلو داف غرتي تايمي يغچ وان جرتو اوسو تربن يتزنو يسينو ما يسينو ما جبدو ده ما شاء الله لمين رت في لما قف رت في لمين رت في خان تي ديفتي سو من خون غزيدو فيسلاو ني ديسي استنياتي خان يوجي غرتي ولين سو منتي لمين رت في في سو دومن كان ما سينو خنا ولي سو منتي ما ركون جرو ان شاء الله شيخ قالته ربي على في زور ربي نجاز يا اخو ان شاء الله ربي نجاز يا اخو جين ان شاء الله دعاي قلنا ان شاء الله شيخ الدرسيتن اركد جرانك الله سو مغالان ثلاثه اجايبه جرانك دي وربي را دي دي تو جرتي بيت هايمون ندربتي نما برا طب غوت دربتي وزاني دو جرانك ولك ساعتي يا سو متي جرتي مين دي رغيسه جرتي خلاص اما ربي درا اقدر اعرف شيخ غلطو ما قبر ولد ديبنا اه ان شاء الله السلام عليكم اي جزاك الله وعليكم السلام ورحمه الله وبركاته السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته بابا كيفك من اغامي بابا انا جاي قبل دفيا جزاكم الله الحمد لله كم ما شاء الله ما شاء الله رصيدو سكندي عنده في جوانتاتكم ار جلمتا او جرت ادله اي انا ماتو اي مو مجله بولتي وجه دند راسان مد دورسه اي مو مجله بولتي وجه دند ماتله سمانه دند بيني راكو ايتن ما شاء الله يا كم اي وانت سنه في بلبل لي اه وانت سنه بلبل في نما مكاني ساشا قلو جدمو وياس كيسا كومنت دلتي دبتاتوري دافين سرا قبشه كدا سر نمني سن نمنتا وات فتره داتوري ايا مي مال جي مي وان ني جي ني ادتا وان ني جي ان دوبني لي كومنت جي لا تكتي سو ميستان سنتي بو ري سان تو اي نما سان اكتي سو ميستان برباده كان من تي هو ده فتا دغ افن سرا قبا شي كاجي اوكي وما وما يو قبات ني خي سو ميستان ني ني اركيني ملي اي واغي فتا اي تي بو كي جي تشوف درا بو در ردو بيستا اي ما جل قبا بري سو درا بو در ردو بيستا اي مو داني اوف سي جران تو ريلي جو لي لي قسمي دا تراني ابشر نيكو يسو ميسنا وان قراديت وان جرو في دو كومنتي لا كومنتي مال فناني يا دخيه ندرهات ودون قراي سي جرو ني كومنت كفن ارغان جره بريتنا كنا ما كنا نمنكو وان ندي مو في غندكنو الله ولم رمو وبيك اكتي سي ميسنو برباده ني خي سو ميسنا نو مفديو غرتي ني خي سو ميسنا ركون جرو ويلكم جنن اي غا نما فدي كي سو ميس مو كي سو ميس كنا في وان ندي مو في سو ربي بيك غرو دوغا e attasi gama brati ne moya da tokko gama salata raya da tokko to kanin kabo ti famande o so sini danda amnani guya tokko akuma barsi so jirta kana ti video ne le direct video ne le sini danda amnam video shirti salata kana ra ba yistannu barsi tani gare amman amni maslata male wan takka wantin ne ra be ko kamitte wadwa ko goda tufi akamitta ta shirti mo sada shirti salata shirti wadwa kana kanin be ne jira kasu matti kanima اي اما كم غونا سيتي وان بريده يتي اما كم غونا سيتي اما خرورو خاي نجر اما خنا اما درا شروطا في اركانا في سنن خنا خنا برسي زيدن استيبي حركه تولفورا حديث الركنه تولفورا مو حركه مو كان ولي متن سمو مو اسر ركنه غدمو مو كان ولكتي سمو مو ادبن مو خنا تكتكتي دابده صلاه غرسي سوفتا ان شاء الله بن وكا برسي تن كانوا يا ديتاني دي فما غرواني بريده ان شاء الله تن خرورو خي يكون خرورخيه خرورانكا ده غبراتين مو سكمانني اوفيساتي سوبانان ولتو كوغاتن فطر سيفتو ميكامي نما كانو سونينياتو ارغا اوسونين اتشو سابيكا اوغات فطرتني اوفي سومانا اني غلطتين كورسيسو كانا
ni akka bi ofisati guya kana ni ya tani argina galgala af kenya farabu mala yero darbe chura no kuma ko ti kanin argeda aye so mana yero darbe rette chura nam araboni hun niyatu gurra guddo sane chura manan jura sanu bakka strama stra kana kire fatani ti mana radda kante bakka drenyet yero dabar sanu kana acci jura tu guya kana nyata tu mawlu manu ma khaysa manu masani mo bakka brati amma stra braki re sani ti ofisa ni ti ummata olit ka bani nyachu su upatara so mana kursi su me tan kana amba kuma ofiko ti brada lage narge bram bela na mo ofiko ti brada lage ra bakka sechu ra jibbeti mbaba e mena dagay wani sinjo nami chu kun imaltu male khay maltu njire usetu ma manu masata ay fura nso manu makana taayti walit tarate na mata kala mamiti baayetani disan kun baayetani walit taratani ni asku amma guya bra somana ndemelle ci furudin nan manati bakuman jurutille na fidani amma man kreesani bakabrotti ummata ulikka bani mo galgala somana kursi laalla yahno fi saniya taul laalla wallalumma ra wonine rasudaju juru shariyan zitti manage wonine rasudaju juru arabota manta na fure na manya ci sukana sharia islama gama dura namni garte qabenya qabdan namni garte somanu garte fene miskina nyachi saati miskina nyachi saati usa garte teisani nyadda islamu ma gama dura ta garte sharamte ta garte dismista te san qabatani soda gujir iro san qabatani wallalum mara le no ilmin qaban sigalu jirami wani sinjo ilmin qaban akune ofisani somanu sin salata nu si mo gwasa no fatar sifatanna niyana ni tifataron juru somana kana amma go ogadura deme patta sangin nanta natti patare samboda didie mana tenya manatina fidu samboda amma sitano branda laga wallahi ni ummata fatara kenne na deme tin samboda ummata fatara rasu demare biyasi nama zakama wala kasata fi somanni kun wallahi yo duga fete beta alama muslima kana ummata muslima kana ummata muslima adawi sani daran wallalum ma tu dukira khasu jira nauma muslima ifin jawkan waragarte alama muslima wala araba qabi wala afrika qabi wala ginin juru gaba wa mbaye talagu majete arabonne kun ragudon sani dance arabote chune ibarra percentin torba tamishan wonni sandalagan wanuma mujiza wana jaiba ba imana rabai fago tani kan san tar rabbi rale bai faga tani percentin torba tamishan yoli san bai kara rabbi rafa gojo subhanallah يا ربي يا رب من واغرغارو يا الله يا ابو دين كن ان كان سو مناو لسنا كانو غاني تفرو قلبي متي كلنا غمدو امني هنا ميكني امني غاتي فرني ولكن اني يو قربان كن بيخا اكسي والله ما نسا ولا انا في اللي انت كنجر تو خن سلا ني خن سو مني غرتي كمن ما نياجي زون دو ما تكلين كبر والله من الرابع اني تلال منا ما تيرا منا باني وبات كرفتني بكما بشننا انا استرا bakat rahagura no vektu bakat rahagura nimbe paniti bakamati si jolen garretti wora europa de mujra wora europa de mujra america europa biyetenyelle ama biyetenye khaysa beitaati harki dagay biyetenye khaysa harki sagaltam harki sadetam diraraba chitta gagarte zina gora nimbeitu lala babredu garte uskula tane santu basaf anangam biyejiru edun arkeanu sigale dalagan gutto garti achirrate maniti garu rabbi aga jelchu rabbi nulle ga jelche sanalle aga jelchu wonni kunimmo wonni jiro namni garte khan salanne khan somanne baati somana khais wonni garte namni ajizun eish faida ya ikhwani wallahi rabbi nu agar garo kasi jazakallah alla kasi namamma ke summesa aya ustad namamma sini je sunet pe kana ke summesa jolle adde fatar to ra abata namma me pe gafi dia ta gafu inshallah ayya jazakallah ya allah assalamu alaikum wa alaikum assalam wa rahmatullah wa barakatuh mai rabbinu agar garo kasi jazakallah assalamu alaikum wa alaikum assalam wa rahmatullah wa barakatuh kam naga gayrtu ustad ya kam gayrtu alhamdulillah fayya naga alhamdulillah نوار گدے کا والله فتنا جائے بات ہے اتنا سیب مگ ابدا جل بولتے تم ادلے نہ کرتا بھی صدف فازے تے کہتے قبلی کو ٹیلیفون کو ہر کدی باول منار کدی باگر انت والله جائے اور والله کلی رسا سب جائے بات ہی بر ابا علامہ دل کے تو اے
namu ma alamak ajil cek ahetu arga samane wallahi wani dukasa ajaibat na bang apa mubar akka siwar dubin jab dubar dubi khairi dan ajab dubi wallahi ajaib bar wan kan ambizi tauni ustaz wallahi wan tarpa tri tin fakatina ane du tikam madana ma meka to akka sinjalati gurmani wani asjalat ke dubata mulle heddu wan na magammachi sa amalle commentin asjalati ka amufi namni dibba afuri fi afurtan mishali yero tokkot sinjalata hani age fatan jechu na ban fili haite e hojjatu abban fili to hojjatu ha abuti namni hamma kana sinjalati gurma he sinjalati gurmofne sinjalati dittane hordo fujuchu ni wan sal pameti ustazi wallahi duga duga wallahi rabbina wala fis wallahi jazakallahu sah wan duga je asmat dai kuma shan khairi ran nama kana idu nu wan guddo duga banta eh wallahi hireen tunu yu argamte timiti hiree tanatti fayyadamuuni saati isin irraa eegal kana makkanu biraatitti akka lakkoofsanu biraa kanatti saati kudhan irraa irra seentani sa'a kudhan irraa kaasee hanga ilaa sa'aa toora sa'a kudha tokko walakkaa hanga sa'a kudha lamaatitti so gidduu kana keessatti kati sila osoo kayrii kana jalatti dachaaneetiin kana hordofaan jirre ta'e tarii waan kana dhageeffataan jirre ta'e gaafii kana isin gaafataan jirre ta'e yuti fitna facebook ka kun kuma dura jettani fitna facebook ka kun fitna ajaibatu kuma nama sufiyan gafe sindira rufan wadu bani facebook ni kun albe kara lama ta jirani duga ale she ustad ali sufiyan akazi facebook e jun able kara lama ta duga yoti murte wala yo khasi mure sida kuna ti saati kana kisat tinjalat ti dachane tinjalat ti rage fachun sinira wa barachun nama wa baratel tifamulle rabbina wa taati su amin kama amma obresi ken wa dubate bira dabre kanati wallahi gama salata kana gama video tin sakas makata salata akata tudo tani fi akata udu afi kushon hunde idra wa tankan do gama tani saganta tani tille no jijir tani jechu ni sa wa ngari kana saru makana kanu ti rahiddu ken wallala tunu fitajira wallalan tumatajira wallahi kamittaka eeggatani shuruuta salaataa kan jettan kan akkamitti akka eeggatani akkamitti akka salaanni kabajamu akkamitti akka salaanni eeggamu dirqamoon dirqama amma isin nuuf lafa keessan quraanaa fi hadiisa lafa nuuf keessan kana hunda fakkeenyaaf kana duran dhageenyetu jira as keessaa jecha akkuma argina goon fakkeenya salaata keessatti yeroo akka lukkuu kana jarjaraasuma sababa dalagaatiif jecha yeroo bulduus goreesuma biruma fi nufaatu jira jecha seerri salaata eegamu wayin eegamne ka jedhu keessatti fitnaa guddaa keessa jirra waan ta'eef itti nuuf ufa inshaallah jazaakallah abshir galatoom ayyee ayyee ka jazaakallah assalaamu alaikum waalaikum assalaam warahmatullahi wabarakatuh baarakallah fiika wallaahi obboleessi keenya waan dhugaa jee wanni gartee dhugaadha feesbuuk jechuun abree qala lamaati asbaatu waan ati dubbattellee hin haquu beeku wanni kun qatara waan ati dubbatte arraata keetirraa bee akkanuma sii taalaan akka ajaa'ibaatti inumaa sii tottolchaniiti sigalee kaati amma duran dubbatiin cufa sii dubbatte kabika biraa dubbatte cufa waliin guuranii sii fidan duuba dhukkee sirraa kaasan dhukkee kanaafuu ati kheerumatti dubbadhu malee waan sharriittiin dubbatiin abbaa kiyyaa feesbuuka ani wanni isin hidhaamu wooma kheerii dubbadhaa ibsaa asalaamu aleykum. Waaleykum salaam. Naga kam jirtan. Fayyala ki alhamdulillah. Sheikh ame asi jolle nama jorjuma wajjin asi wal gaafin wal tinku jirra ture amma dura waaye family isaanii kanarratti haasofan. Maayet amma dura maayet. Amma waaye family planning irratti haasofan turte. Sah naam. Me waaye sanarra nu deebi'aadha akka namni waa meeqa jira hundi dhoorkaadha afaan dhoorkaa miti jaanii irra wal mormuu turanii jira ture. Okay ayyee. Mee irra deebi'aa nu ibsaa meeqa qotee kaasanii jira. Hin dhaamsinii akkasuma dhiisi maal fannaan yoo ati dhaamsite kabiraa dawwalaa gaafii gaafataa achumaan kutti ayyee. Obboleessi kiyya gaafii inni gaafate irraa waa'ee family planning. Family planning tun qusannaa maatii jechuudha. Qusannaa maatii wanni ja'amaatuun shari'a islaamaa keessatti akkami? Eebbi katam seenti? Wanni qusannaa maatii ja'antuun maali isin dura eessaa dhufte? Qusannaa maatii wanni ja'amaatuun eessaa dhufte? Ja'aati firoom Awurooppaa dhufte. Awurooppaan akkitti fiddee qusannaa maatii family planning jechuu tana Awurooppaan kan fidde.
Frangichi Europa jarsi gerte makai ramfade jira linka ba makasa khatabe jira na banka bamu jarsi kuntae duba gerte la bahai amata angana bodo bodo Europa ni beloiti namni kun ne dumata tanafu mal wadu bamna family planning usanna mati wanja ula fakhai akai nije Europa anta kambeloine sigale mala Europa ni beloiti je la fakhai akai nije entane namni len dechae dumate takambeloine namni dubin sa khijibata te chila fakhai dura usanna mati wanni jama sharia o jimal Sharian tenya dubbi kusanna marti tana mal jettin. Dubarti makini fudatu tana mal jettin. Dubarti lilme diratu tana sharian tenya mal jettin. Kusanna mati yechun sharian islama irra kumangabtu. Rasulli salawatu rabbi islamu alayhi gurbayi tidufe ya Rasulallah jen. Inna fulana ta intalaw abalu jamtu. Ta akambaretu. Nibareddi kamaleda. Edunjaladda. Walakini mo hindeisu hindaltu jen. Hindaltu ya nani? Himfudin jen. Guya khan istiru fe jintala jalate jira. Antalti bareddu. Intalti gerte hindaltu. Ya Rasulallah antalatana jalate kaminta. Abo mfudin. Hindaltu. Himfudin. Sadafaratu wanje. Abo boleso je. Tazawajul waludal waduda. Fa inni mukathirun bikumul umama. Wala takunu karubaniyati nasara je. Tazawaju fuda alwaluda ta kandes alwaduda ta yar sajala tufuda fa inni mukasirun bikum alumama ani khun garte o man yake du ta hun fed fedaje wala takunu karubaniyati nasara ka garte molok sen taina fuda male taina fuda je du ba rasul sallallahu alaihi wasallam alayhi sanakasi wa yaqu sanna matet asdebi yoma masalan dubarti muslimatak Tawan gerte aslan kini nyachun lilme dirachun wani sin gerte farji zidin qama isi khasalatin ol neit wana mata shanitaw khasir ragorot amata afur amata shan amata saditaw man wani huna kam wani hun ada europa ngafit ada europa ni islamu ma dawdaf islamu control garudaf biye gerte biye takadaba fi albuda fi wana dadda qabdu Yal budafi wana dadda kabdu control gadu fiyo namni si wati kote. Hukutaka warana tiganeite control gote daab khana nyati. Wana Amerikan goro jirtulani. Wana Europan goro jirtulani. Fransai, Algeria izabara nyate albuda juwa fitte. Million shahid yani namni million lama. Ume Algerian Fransai firabafte lola ajaibatin. Ummani sirrambo yo daab arke. Yo benzila arke sirramban. Biyaraba onni kana nyatani fayda sanidif. Iraq yani vegan. Mare Afghanistan mal dujira. Hashisha jira. Afghanistan wani tira dutuf. Hashisha kokaini fi mali fi khana khana garte biliyena meka gurguroni jira. Sanakas yasdebi dubbi garte lilme dira chut. Shariyan irraqubon kab dujanne. Fasalan dubarti muslimata ka lilme ni diratti. Kinin ni furatti. Ulamayin dubarra dubatte. Dubarti muslimata ka yo garte sarjerin deis tutate. Ammas nidalti, sarjarin. Debite mas garte, talamadalti, sarjarin. Sadafaralti, amma bode olalti, ni duuta. Doktor Rijam, masalan. Wannukun khatara, anafu garte, gadameza sikhi sabafna, ammamo, lalunkabdu, khalas, tabu kabta. Ammamo, lamagizi ezin sarjarin dalte, sadafaral udaf, amalla masadi addaturi. Janin, ulamai wan janduba, yo nitun khatara taate, doktor ri amanaman, Mciyontun halakamurra, yero tana jansanu ulamayin garin didaniyechu, ulamayin garin, halakamurra yero tana mciyontun, adda tursizu daf, sigele, kedame isa isi gana garte rakuam fiduf, boda isi halaka, niduta, halaka raga isa doktori garte nage garte wa beho, khadugadok, khamanam, yo wanka na khaja utate, wanka na garte kininka na nifuratti, wanka na nigoratti jan. Kana alati la yajuz jan. Sigalu jirami? Kana alati la yajuz. Jani garte didaniyechu. Male, namni kulla fakhetu makanati. Tiya, nilme diratu male, kinin diratu male, andufetu siyo jirrafu. Ka garte biyagari kan zanin. Dardari garte jarsi jartina kan zan. Siyo jirrafu, yo kinin nifuran. Yo nilme diran siyo jirrafu.
ما رأسي يعني المون نجلا أي يوم فدوجا هذا ديوس لا يعرف شأن وما بيخو تنافو قرتي شامالي أو بلسقية يا أبو مالتا يا أبا أني واهي مجرى مالي لالمي تنافو واني جرو دوبا بلسقية واني خون دوركا وان قرتي دروران هيمتي شريان قرتي لفخيسي مالي فانا عالتي وسنيتو ما قرتي وان تكاجر ماس وان جان قرين قرتي علمائين ندن ديمون دن ديمون جارتي قرتي أما والرد قرتي دي سجر ودوتو نفيفو باتي جهال لويدو دروك أبطو أما تابتا قرتي ورد دالتو تربية فكامي وان كانو قرو دن ديما وري قرين أبدا نندو وري قريني دن ديما واني خون قرتي دو حلاخ تنافو واني خون قرتي رافقا چوم برباتي سا مي مال رو والدب دن سنسلا وان نماس وفاكينيا ولاوتي وان جم شيخ مواي ساجون تغيتو ري مايت sano dorka dum pulaw to amma fenya bugu yero kunum tigol pulaw tiyo okay wayto jira fangerti ala gannaku ala gannaku majun dage ture ala gannaku eh pulaw tiyo gawo ala gannakun nijira shariati shariati akiti jiro yo isina yemte wani kun ilmonin qabatin je ala gannaku wanje jabir ibn abdullah tuni dubarti gabravi tabilisarati akami جابر بن عبد الله وانجي كنا ننزل والقران ينزل جي نتلم بشان وجكن نمتي غوني غزي نودو فودي مغنين علىتي قران اللي نمو بواجي نوركني دوبا توكوتو غرتي رسول الله في وانجي يا رسول الله غبرتي ديتنا فدينا لين قبا وجكن نمتي غدوم فدا اسين تون اللي غبرا اكاي سين المودي سولين فدو ولكن مو وجغيزين رفو بشان علي يوم غنكه وجين وان جي رسول الله اسلام يوغر تي خطبو فده ربين خالق نيوغر تي علمون تي افتي فده إلان أولم تو اتي غنية توس جين غنك جين خانا هيا جي غربا وجيرا فاق جي بشان تروفو على قرنا غنك ويتخانا توبو دوما كسي قواتي جاو انتلتك أبت ألفويت رفايا رسول الله برقا تيان تي يغنو ألفويته جين يعني اگر تي قبلتين دي ألفويته نان اندرانو سين جي جين تربين غرتينك أبتي غطبه إلان دن ديس نمك كنينة نياتي إلمون كنيني يوجي كسب باتي جر يارتي كنين نياكي سي سيالي غاف ربين ومو فره كنيني رانم بيسو للمين رانم بيفتو سايد افكتين كرتي كنين كبو خللمين كبو اللي يرو يدور را دو بده جر پيجي دي يسين تاني وصورال تاني جاكس تاني يدور را برنو دو قدار رافو رتن سايد افكتين كرتي كنين خللمين را خاسي كايتن خفرجي كامسالاتين كايتو كل كچولو ترا دو بده جرا تنافو خبشان على جنكو غنا يو جارتينا يمتي وجارتينا يمتي جنيت اذا ديس وني دور كانجو اكس اي اي تا تا اجرا تو ماجي صاحب الاخير اه جزاك الله السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته اكس اخواني وني جرو نمني شريان اسلام دايره زايرا السلام عليكم وعليكم السلام ليادو شيخ واي عمره راك ابو شيخ ما يتي يزن ددمي انا ما بيارا با خجيرادو بيارا با دي كانجيرادو عربني تو كيو فليتني ملك ايشاتين عمره نجيست نينجدي اكمي يوني خلاص اذن ديما شانسي ربي سيغودي ايه غاشي شال كلتو غلطو السلام عليكم وعليكم السلام جلو ما بولتني ايموتن الو طلاوا وعليكم السلام اندك ايموتن جلو بولتني تمار كتني مي مال جت اي والله جلو بوله والله اكو غارت جلو بوله جزاك الله خير جتني والد تو غاستني تكن قبل المغرب تاجتني دوغا ما شاء الله رب نور راجا جزا رب برايتني هادي وان قد ومطلعين في جنتي نفتك جبابالي واحد دو نغرتي تاجتني صح نعم ايه
amma namni wayi kawaita amma lamma pa ratti isindu bizwaye suudi ani amma suudi jira ayye hakikati akuma malli jirzani wallala ranya tani wari suudi kuni be kamanya tani bara nyata kararra ti bani bara supermarket gudda kala ti nani bitani makina ke satti jachun Itam birati lapa ada. Batu mo soman ada, nama saya soman mo wajibah. Kui diru aja ibu basu. Soman wajibah itam birati ibarra har kit turbat. Mesa denta mila je cuba ni. Halo. Ninda ke? Halo. Ibarra ninda ke? Ibar leh aja har kit turbat. Mesti jahatan. Bara gua agar tal gender apa kata ni. Mungkin kerana gugutnya kuniban ada, karena omah fenam bintan ini tini jantan ini soman ini tani aku marap bifede, me anamma gavi kapa gavi mama kita sultan sultu mama singa gavat awahed dua gavat, abshir boleh sekiya iye, ani nama umri gara wakka jahatam iway. Orba jahatan bisa di sukara apa? Sukara kapda? Sukara kapa. Ani yero kan, woi tu mana gaya tu yero di kate yo dat tapi fige bishan duga. Oh, haiye? Yo ho maja tulle mana kesara de? Amma dura ni amma la ratu kita wanda kuda jahat orba di. Amma durat si somana dakta bembe ku amma mo baraka la kesa dakta bajira waitu makanu amma taa sadi afur genna nabele se dake wa jata si katulle wa angutta jatu dandau ayye me akam ta me amma doktora waita gava tu bela undande iso atima amma amma tinyachu kabdami ee Yo khabelo duta de lafa kuftafa rakosir raga. Do bela otoma kala oli tau amli kunne hollata. Aya doktor rimantana mama nyachu kabda jesi aja jejira. Ali amma somana foton gavateni ti waitu makalu doktor ri chimiya gudda nyatu male guyatti akasadi afur nyatu himbeka. Okay, aku go tu ga. Ali garu, Omana kalau tak keinggal fadne. Iro tak ka, tak ke tini na, akala lahol lagi. Tapi bela ya akala tay jenani na, ini tiupnya tu kau tu nanje deh. Mal nanje? Devi ti deh, tapi gabai wajah tu Devi nanje deh. Haya kigotu ammati gababdu ti sharia islama baita sharia bareddu da mashallah rabbi wa chufa lafize ulamai wanjan namni garte sukara kabu khabela obsundan denye khagarte hollate akamale tau khama amma nyachu kabu daqiqa ti amma amma ti garte nyachu kabu khabela garte obsundan denye ahkama isa wango ti sharia ati ma doktoratis debi gafardu du sobdu bi somala mariadun Shariani mo wala bakhaysa namni sukari tijuru walira addakaba sukari walira addakaba enamni garin garte waita garte umurina chidemte belandando sukari kuna kamale goda tana afu wani nigodu kabuna magarteka umri di badi idami mungudo garte amata di basente tagarte ama di bakhudan sente ta belandande nye abata ka bela obsundande somanundande isu mal goda re fura ajani niti namarranya chisan Guyan namanya acisan. Uya kilo lama kilo sadi akan agar te yoha ruza yoha pasta yoha makaroni rabasan yoha namanya acisan. Anas bin Malik sahabat yang kemarin bigi dia amat dibadi demda ke namanya acisan yoha sodoman somana dikatakan nam sodomnya acifta yoha te guyan nama tokonya acifta. Tanafu adi doktor amariadu yoha ni kehun halakar rakasi gaya suta te akasi furte nya acifta akasi boleh sakiya. Jazakallah khairi wa iddu itibir rabar rame isinjala demna inshallah bara amma telefona na air gajane namli bira ke telefona ke sambarbaat abeture akkas inshallah abshiru ma walin jirra guma feta nuda wala inshallah umara koni jirra
يلا ها هاي آه يلا السلام عليكم الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ابو حسين عبد البيادي كم تنسال والحمد لله والله جزاك يا رب جنات انا قنني تو وانت في النغرفه ارتوا غدا وايتي ايه واي صلاه تايرتي دغدا اما فكينيا في امالتو ديما وغاجراتي امالتو ديما وغاجراتي صلاه الظهر دقيقه قدن كافو صلاه ميا كامي صلاه تايملتو غاسي في ما دغي تايملتو كغورو جرا تشريعه غرتي رسول الله الاسلام يغدو مثلا ما دكوتو ایمالتو زاشنی دیمو فرد، زاشنی کرابو فرد، گنما زاشن جچو. یو گنما زاشنی تی دیمو فرد، زوری فیاسری بی کتکت تی لملم آنسلات، نخا خرابو آئے چو، تاک. یومو، نرگیو جرتامی؟ دکا. یومو زوری، یرو زوری لاکن سانیاتے، زوری گرتے خو فرد، لملم آنسری جسبوتے، لملم آنسلاتے خرابو آئے. اكسي امال توكاسي دوفت شريط ها يا سمبريد امس غافي تكت كشو تناديب دوي تجرا ها يا رب اذن تلي ديري سوما تنجراي غرغد غدي دي سوما ربون نجيرو ابشرا يي ام بكنيا بي عرب بي فرنجي غنت بيته علمون دن دي تجدني باتي سديت باتي تربت اكر ربوني بيته ابري وانتي ربتني با ديت غنا میرا کمیت ادایسا کوئی زمین دا نرا ربا سمبو کمیت ربا سا او دوبیا جائے وافد وانی لالو جولین تون شریعتی باتی توربت تی تلا لتو نجرتی باتی جا تلا لتو جرا شریعت نادیر مونار کم تو دود باتی جا تلا تا دیسو ایچو تا دیسو باتی جا تی قرآن خیصت تی نفیج جرا اے باتی توربنی لالتی باتی جانی دیسی آتی سدیہ دیتی کنانی تی کنہ تک تی سگلی تی کنہ لمت نجیرتی ہے چو ارگودہ جولین باتی ترباتی فی باتی سدیہ دی ورنی خینیوان کو رونگر ری باتی ترباتی ویتا دوبرتین دیسی ریتا نکلنی تی چوما خیصا مرانی اچھی خیصا تانین اکچھی خیصا تانین اچھی خیصا تانین جولین باتی ترباتا یو خان گرتے کملے تاتی جانی سنکس ایسان اللہ فرنجی ماشین خیص خیص ماشین خیص آخا ہے نی اتی گویا اسین دیسر را حضابی تی ارہا گرتے کالی ہما رکھو نجر اگیگا گویا اسین دیسر را ایت اما تنا بس اسین مو گافت دیجرے دیں گا دن یلا خودتے اندارین گافت گویا فرطما گندر رت باسا یلے تمہن تاوت تجرا اکی گو تو گا اما ایگا دیسے گویا میں گا وہ اس دورتے حد گویا سگلی توربہ بکانی دن دیسا یو گویا توربات سلا حدیثا کدوفے حدیثا کرتے گویا توربات جرا گویا توربایو نما دبرے گویا خود آفوری جرا گویا خود آفوریو دبرے گویا جدمی تکات تن آفو ماتی ایگی مالکا بیتیر گودیم تا مسلاو بیت کل سیفتا ہایا اتیما مالکا ایرگی تی گویا ارس اگلی می تی گیزے گویا خود آفوری کل آجین ارہ کل آجین حاکو پاونی رے بیتنی سی ایگنی مالک ایر گی تھی اندگا ایگی زی مالک ایر گی رئے لما کو پیس آجین گویا خود اسدی تی دولتے دی بورو کل آیتان بورو گزی گویا خود آفر تے چو گویا خود آفری آکا لنی سیگلے بھی بولے سکی انشاءاللہ خود آفری آگا میں کاتے تھا دیدے میں تکات لالما روایات ابرانی وان جتو البانین جامی صغیر کے در صحیح گوڑے روایات ابرانی حدیث صحیح یو گویان توربہ نمہ دبرے گویا خود آفری گویان خود آفری ہو نمہ دبرے گویا دیدہ میتکا کارو دندے سنیا چی کرتے سینو سننا دا فرماتی دیس اکسی ہایا انشاءاللہ رب جزا چنیا دے مہائی یہ غلط ہو میو بلے سکیہ جزاک اللہ
Salam alaikum. Hello. Walaikum salam rahmatullah. Oh, arra di rumah selfie zeni ragudda semoga fardu fekuno. Di rumah selfie jira jira refu. Maljet. Ya de dat dawe tu ba kata sas arga de jiruan tay fi wonno. Bil bilon titi na magutani na mabil bilani. Aye saninda lagu ka kan bil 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 direct in den deisen. Biya ke na kan jiru e. Aya. Maljete ema. Chef na biya dawe. Maete. Gafi addawi kaba. Gafi adda jabdu mu aye be gafat. Rabbinu abas jelai. Eh sagade ni kaba. Eh? Sagale ka kaba et. Adda chung dan daw male sila adda ci wa gafatu barbad. Ama sagale ga din kaba. Eh gadu mana kaba garu si argatu barbad male lai tra sin gafatu ke. Ay me gafat dum maye. Assalamu alaikum. Gafat dua. Ya turki jirta ayye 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 inni o biye jira ini le turku majra haya ayye me shafaka ngoni kedele ni hukuta me akami me akami wali galu da dabda me ni hukuta ukhti sagalete addan hukuta kam tumala me telefona ki yefroduti dawali odan desi directi dawali boda directi dawali me telefona ki yefrod telefona ki yakhan ma immo khana telefon ni khiji amo ana tiyat tu abba tak ni hukku ta wonni de gagja shabak wonni ke ne tor ke lafa sa achira da wot dawali directi number khiya kuno khanu ma khay mo khana ikab dami khay mo khana amma wana tiyattu ke chumale wanta kandego ati wango tu direct munadawale ay inshallah assalamu alaikum assalamu alaikum wa la ha maljet ya bodi mali woniti shabakan ke kam me dubadu aye eh eh so wallahi ga shabaka umnakabun kota oh temo gavin dia sigal temo hoy aye wanje tundage o barokti jabagan ke lavara la jabagan lavada negide da woltanile imo networki jabaran aka yaro tenyen len finne ka garte irannu gargara assalamu alaikum wa alaikum
مال يا رشفة كان بياربا مالتي خيتي لين ونينك أبو ميدو بدو يا رب عربا سو أيه خيتي لين فايدان كبو ارا شبكان دوبرتي دوبي كبا ارا مال دا نو او جافينك يش ما جيت السلام عليكم مالبو نتوركين كيير راي خيي سلاتي قنا لايف فين دبر سو ايي مال جيت السلام عليكم Aja, ini aku tawari bro, me majet me asai. Ah, darah saya kencing tu dah. Aye. Ramadhan, rantra sur jalan. Bi, dua cerap. Amin, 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 amin. Ini aku tak garuan ni kehati, takut takut anda. Kang, kawan, nak kami gawat tarian ni hukum tahu. Kau ni ada najis tu, tukar tukar dagingnya. Arah cakapkan ni mu jawab. Hamada, kamu le. Esar ada golu juta. Biar apa di? Biar. Ah, bakal kami biar apa arah dukuba kawari sebera. Orang dah boleh kunci uti kerana biar apa kan? Kuba kaba. Yeah, ya. Insyaallah, ya Robirat, insyaallah. Ishi ku ya beran dah boleh. Ishi ku ya beran dah boleh ishi. Haya. Kasih ama firage. Insyaallah, namu arafu. Ama nama galak kita, nama kan ahine. Jazakumullah khair, jazah. Obarakallah fiqum. Rabbi umri sinare reisu. Jannah tharabi sinakan anisu. والله إن شاء الله برول الدبينا سجنتا قرتة شروط الصلاة خطا لمداتين شفقة كيتا وندو لين جو واجد لين جو أتيج شفقة مخياف ديم تماله سلا شفقة خيتة كهذا نسرة خطيبة سلا نسرة ندربة سلا شفقة خيانجا أتي دير كума شفقة خي خنا رديبي استامي لين جو تبي براتي كم تون Anu maaf deh, tak boleh. Iga, jangan racik abde. Orang coba kan sani, kok jokal ukut. Iga, kok iu dendam deh. Kalas sama kasih. Rabbi umri sinade reisu. Jazakumullah khair, jazak obarakallah fikum. Esin cufti, jangan tarab sinaga nis. Warigartin war daftanis. Milkawa, Rabbi sinamil kaisuenna gamkhian. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Negative.